दूँगा अब्दुल पिताफी साहब को, जिनकी काविशों से हुआ है। और हमने एज ए स्पोर्ट्स और यूथ अफेयर के हिसाब से मैंने यहाँ मलाखड़ा कराया और अपना जो यहाँ पे हॉर्स राइडिंग कराई। लोग कितने लाखों में आए, बाहर से भी आए, बड़ी अच्छी ब्रीड्स नज़र आई, बड़ा लर्निंग हुई, अच्छी लोगों को शौक़ पैदा हुआ। ये ऐसी एक्सपो हर साल होना चाहिए ताकि यहाँ के हर बल्कि हर सूबे में होने चाहिए ताकि सबको इसकी अवेयरनेस हो। और आपने कौन कौन से जानवर देखे यहाँ पर? जानवर तो मैंने बहुत देखे, लेकिन सबके नाम तो मुझे याद नहीं रहेंगे। तो हाँ, बहुत सारे जानवर थे माशाल्लाह, ज़बरदस्त। ऐसे मेले होने चाहिए सर? बिल्कुल होने चाहिए, ऐसों से बहुत अच्छी नॉलेज बढ़ती है और इजाफा होता है नॉलेज में भी और ग्रोथ में भी, और शौक़ पैदा होता है। बिल्कुल होना चाहिए। जी जी, thank you. पंहिंजो तारुफ़ करायो। साईं, मुंहिंजो नालो Mohammad Ashraf Mastoi Baloch, live stock department में DR आहियूं ऐं इन हवाले सां असांजी ड्यूटी लॻियल आहे ज़िले ॼामशोरे जे तरफ़ खां। ऐं माशाल्लाह असांजो एक्सपो 2002 जो तमामु सुठो भलो थी वियो। पूरे मुल्क जो माल आयो, पंजाब, बलूचिस्तान, सिंध, सरहद जो बि अची वियो। ईअं सम्झो त असांजो एक्सपो माना इंटरनेशनल लेवल ते कमु थियो कयो ऐं सुठा मुक़ाबला थिया घोड़नि जा, ढॻनि जा, ॿकरियुनि जा। ऐं माशाल्लाह अवाम बि सुठो असांजो ताउन कयो। मिस ॿिया ई असांजा जेके शॉप वग़ैरह दुकान एक्सपोर्ट जेके थिया उहे बि माशाल्लाह सुठो हलिया। ऐं अवाम बि तव्हां पब्लिक खे बि ॾिसो, इहे बि माशाल्लाह असांजा इहे असांजे बारी साहिब जूं वॾियूं महिनतूं ऐं काविशूं आहिनि। त असांजे मिनिस्टर लाइव स्टॉक मोहम्मद बारी पिताफी साहिब तमामु वॾी सुठी महिनत सां हिनखे सप्लाई कयो ऐं तमामु हिन जी काविशनि ऐं महिनतनि सां। ऐं ॿियो असांजे सेक्रेटरी साहिब एजाज़ अहमद मैसर साहिब बि उनजे ताउन सां तमामु भलो मेलो असांजो थियो। ऐं उन जे हवाले सां तव्हां इन्हनि पंडालनि खे, इन्हनि एक्सपोर्ट शो खे सभिनी खे ॾिसंदो तव्हां। ऐं तक़रीबन जे हवाले सां असांजो डिपार्टमेंट बिल्कुलु तमामु हार्ड वर्कर निकिता ऐं उन्हनि तमामु भलो कमु कयो इन हवाले सां। साईं, कहिड़ा कहिड़ा जानवर आया आहिनि, अञा कहिड़नि जानवरनि जी ज़रूरत हुई, कहिड़नि जी कमी हुई? असां वटि टोटल सभु जानवर आया। कुंडी आयो, कुंडी बफेलो आयो, तरियूं ढॻियूं आहियूं, ॻाढ़ियूं मलीरी ढॻियूं आहियूं, पंजाब जा इहे बकरा आया, काचे नस्ल जा बकरा आया ऐं थर पार्कर जा बकरा आया। बहरहाल असांखे जंहिं शइ जी ज़रूरत पई उहे असांखे हिते पूरे मेले में मुयसर थियूं। हिन मेले में का कमी महसूस थिए जो अॻिले दफ़े उहो माना पूरी करे? न, असांखे कंहिं शइ जी का कमी अहिड़ी महसूसु कोन थई। उन हवाले सां असां वरी इनशाला ॿियो बि इहो इरादो कयो आहे त इन हवाले सां वरी बि हिनखे मुनक़द करियूं। जी हा। ऐं पहिरीं त मां चवंदुसि त असांजो पाकिस्तान डिपेंड ई एग्रीकल्चर ते थो करे, ठीकु आहे। ऐं agriculture is the back bone of our Pakistan. ऐं ही सिंध गवर्नमेंट सिंधियुनि लाइ न पर पूरे पाकिस्तान जे लाइ हिकिड़ो ज़बरदस्त मनसूबो ॾिनो आहे असांजी आवाम खे, जंहिंमां असांजा भाॻिया जेके ॻोठनि में था रहनि, न फ़क़ति उहे पर शहर जा माण्हू बि इन्हनि मां काफ़ी सिखियो। हाणे ॻोठ वारा त मेंहं धारे था सघनि, पर शहर वारा हो पंहिंजी जेको फैंसी बर्ड्स जी या कुकड़नि जी फार्मिंग करे पंहिंजी घटि इनकम में घटि हुनखे मीन्स के घटि what we see that जेका हुनखे एक्स या छा चवंदा आहिनि, जेका घटि लागत मां वॾो उपाउ हासिलु करे थो सघे। जीअं त पंहिंजा बजरीज़ आहिनि, फिशर आहिनि, उहो सस्ते में जोड़ा मिलंदा आहिनि ऐं हुननि जो जेको ब्रीडिंग रेट आहे सो साल में उन्हनि मां असां 15 खां 20 ॿचा कढी था सघूं। ऐं उहे बि शयूं असांखे हिते सिंध गवर्नमेंट मुहैया कयूं, ठीकु आहे। असां उन्हनि खां सिखी करे, इन्हनि खे ॾिसी करे असांजा जेके बेरोज़गार नौजवान आहिनि उन्हनि खे काफ़ी कुझु हिन मां कमाइण लाइ मिली थो सघे। ऐं मूंखे इहो काफ़ी वणियो। I really appreciate Sindh government. सलाम टू सिंध गवर्नमेंट। हिते हिन में जेको प्रोग्राम रखियो आहे जी, आम आदमी खे माना छा मिलंदो, कहिड़ो फ़ाइदो? हा साईं, आम आदमी मसइलो इहो आहे त असांजा माण्हू इन्वेस्ट करणु था चाहिनि, ठीकु आहे। हिकिड़ा उहे आहिनि जिन वटि पैसो आहे पर उहे परेशान आहिनि त इन्वेस्ट किथे करियूं, त पोइ हुतां खां पोइ हो ॾिसी पंहिंजो माइंड सेट ठाहींदा त बाबा असांखे कहिड़ी शइ में कीअं इन्वेस्ट करणु खपे। असांखे त हिते असुलु नसलूं मिलियूं, जिन नसलुनि लाइ मूं पूरो पाकिस्तान पे घुमियो, उहे नसलूं त मूंखे हिते पंहिंजी सिंध में मिली वयूं। त इन मां मूंखे इहो मिलियो त बाबा हाणे मूंखे किथे रुलण जी ज़रूरत न आहे, लाइव स्टॉक वारनि सां मां राबितो कयां ऐं उहे मूंखे सभु शइ अरेंज करे ॾींदा, जेके असुलु नसलूं कामोरियूं चइजनि, पटेरी चइजनि, नाची चइजनि, पंहिंजो हे जेके पंहिंजा कजला चइजनि, हर शइ हिते मूंखे मिली। توهان ڪهڙي شيء تي انٽرسٽ رکيو، توهان اهو ڪم پنهنجي گهر وڃي اهو پاليو يا ڇا؟ جي سائين، سائين هاڻ پهرين ۾ پهرين ڳالهه اها ته مان هڪڙي شهر ۾ رهندڙ آهيان، ٺيڪ آهي، ته پهرين مان پنهنجو جيڪو فينسي برڊس آهن انهن جي فارمنگ کي ڏيندس، ان کان پوء جي مونکي اتان انڪم سٺي ملي ته پوء مان پنهنجي گوٽ فارمنگ يا نه ته جيڪو ڊيري وغيره جي طرف متوجه ٿيندس. سائين عمران خان چيو ته ڪڪڙيون پاليو يا مينهون رکو ته انهن تي گهڻي تنقيد ٿي آهي. جي. ان جي باري ۾ توهان ڇا چوندو ته. سائين اسان جو وزير اعظم آهي، ٺيڪ آهي، غلطيون انسان کان ئي ٿينديون آهن پر وزير اعظم جي عزت ڪرڻ اسان جو ايمان جو حصو آهي، ٺيڪ آهي، ته پوء عمران خان صاحب جن چيو آهي ته لازمي ڪجهه سوچي چيو هوندو، پر ڪڪڙين جي فارمنگ هر هنڌ ٿي رهي آهي، چائنا ۾ جاپان ۾، ته ان سان اسان کي واقعي فائدو ملي ٿو سگهي، فائدو بلڪل ملي ٿو سگهي، بلڪل رکي ٿا سگهون. Thank you, thank you. بسم الله الرحمن الرحيم سر جيڪو جو آج همارا ميلا لگا هي اور یہ بہت زبردست سندھ گورنمنٹ اور department of livestock and fisheries کی طرف سے ہے. میں سی ایم صاحب کو اینڈ ہمارے جو منسٹر ڈاکٹر باری خان پتافی ہیں ان کو میں خراج تحسین پیش کرتا ہوں. ایکچولی یہاں پہ ایکسپو لگانے کا مطلب یہ تھا کہ کافی رورل کمیونٹیز ایسی ہیں، اگر حیدرآباد کو دیکھا جائے سینٹر آف نا سندھ، اگر رورل کمیونٹیز ہیں، رورل کمیونٹیز کے پاس کچھ ڈسپلے نہیں ہو پاتا یا ہم شہر والے رورل کمیونٹی سے اتنا اٹیچ نہیں ہیں. بہت سے لوگ ایسے جن کو لائیو اسٹاک کے بارے میں پتہ نہیں کہ اس ڈپارٹمنٹ میں ہے کیا کیا. تو آج اس ایکسپو لگانے کا مطلب یہ کہ بہت سی کمیونٹیز، بہت سے لوگ یہاں آئے ہیں، انہوں نے سندھ کی بریڈز دیکھی ہیں، لائک بہت سی پیور بریڈز یہاں موجود تھی، کنڈی موجود تھی، ریڈ سندھی موجود تھی، تھری موجود تھی، بری موجود تھی، ٹاپری موجود تھی. اس بریڈز کو دیکھنے کے ساتھ ساتھ انہوں نے پھر ان کی اپوزٹ میں ایک زبردست قسم کا ایک کمپنیز سیمینار لگوائے اور کمپنیز کے اسٹال لگوائے، کیونکہ جو لوگ رورل کمیونٹیز میں رہتے ہیں، رورل کمیونٹیز میں رہنے کے بعد وہ اپنے حساب سے اپنے جانور کے کیئر کے حوالے سے اتنا ایکسپیکٹ نہیں کرتے کسی کمپنی سے، تو آج ان کو ایک بہترین موقع ملا کہ وہ ایک ملٹی نیشنل نیشنل کمپنیز کے ساتھ ایک لنک جوڑ سکیں، رابطہ کر سکیں، ان سے اپنی جانور کی صحت کے بارے میں علم حاصل کر سکیں، جو بھی ان کو پوچھنا ہو۔ اس کے علاوہ یہاں پر میوزیکل جو ہے وہ نائٹ رکھی گئی تھی، اور اس کے علاوہ یہاں پہ برڈس، فشریز اور زبردست قسم کا پیٹ شو رکھا گیا تھا، کیونکہ آج کل جو ہے دیکھا جائے کہ شہری لوگ جو ہیں لائیو اسٹاک سائڈ پہ بہت کم سوچ رکھتے ہیں۔ آج اس ایکسپو سے ثابت ہوتا ہے کہ آج بھی سندھ میں ہر طرح کی سندھ کی پیور بریڈز آج بھی موجود ہیں، اور ان بریڈز کو، ان اینیملز کی صحت کو بالکل فٹ رکھنے کے لیے بہت سی ملٹی نیشنل کمپنیز، بہت سے ڈیری سیکٹر، بہت سے ٹیکنیکل سیکٹر آج مارکیٹ میں اترے ہیں، اور وہ ان جانوروں کی، ان لائیو اسٹاک کی فلاح بہبود کے لیے مسلسل جدوجہد کر رہے ہیں۔ اور میں دوبارہ آخر میں ڈاکٹر باری خان پتافی کو خراج تحسین پیش کرتا ہوں کہ انہوں نے یہ ایکسپو لگا کے علم کا سمندر لوگوں کو فراہم کیا ہے۔ شکریہ۔ آپ نے کون سی ڈیوٹی کی ہے؟ سر میں اس وقت جو ہے ویٹس فارماسیوٹیکلز ایک نیشنل کمپنی ہے جو کوٹڑی میں اپنی پروڈکشنز بناتی ہے، ہم بھی لائیو اسٹاک میں پولٹری سائڈ پہ بھی اینیمل سروسز، پولٹری سروسز اور animal husbandry side, livestock کی سروس پہ کام دے رہے ہیں۔ ہماری بہت سی پروڈکٹس ایسی ہیں جو مارکیٹ میں چل رہی ہیں، جو اینیملز کی کیئرس کے حوالے سے کوالٹی اچھی ہونے کی وجہ سے اینیملز پہ کافی اثر انداز بھی ہو رہی ہیں۔ پروگرام میں اویئرنیس کتنا ملا ہے عام آدمی کو؟ سر دیکھیں، آج کل جو نیو جنریشن ہے، نیو جنریشن کو سندھ کی بریڈز کے حوالے سے نہیں پتہ نا۔ وہ اگر فار ایگزامپل کسی بھی عید کے موقع پر جاتے ہیں، بقرہ عید کے موقع پر، تب ان کو کچھ آئیڈیا ہوتا ہے۔ یہاں پر تو ایک باقاعدگی سے پورشن الگ کیا گیا کہ یہ بریڈ الگ ہے، یہ بریڈ الگ ہے، یہ بریڈ الگ ہے، ان میں یہ فرق ہے۔ پھر ان بریڈز کے حوالے سے پھر سیمینارز کرائے گئے، ٹیکنیکلز لوگ بلائے گئے، باہر سے جو ہے ڈائریکٹرز ہائر کیے گئے، سائنٹسٹ ہائر کیے گئے، جنہوں نے آج کی اس یوتھ کو، آج کی جنریشنز کو لائیو اسٹاک کے متعلق ایک ٹیکنیکل چیزیں بتائی ہیں۔ ملک پہ ایک بہت بڑا سیمینار ہوا تھا، ملک ایشوز پہ، ملک ریزیڈیوز پہ، میٹ پہ ایک بہت بڑا سیمینار ہوا تھا۔ تو یہ میرے خیال سے آج کے شہری کے لیے ایک بہت بڑا علم کا سمندر پرووائڈ کیا آج کے ایکسپو نے۔ میلے میں آپ کو کمی محسوس ہوئی ہے کہ نیکسٹ ٹائم وہ پورا کریں؟ ہاں یس سر، اس میں تھوڑی سی بہت جو ہے وہ کمی اس وجہ سے تھی کہ مطلب میں کہوں تھوڑا بہت مینجمنٹل فالٹ تھا، لائک واش رومس پہ انہوں نے تالا لگا دیا اور یہاں کے لوگ بہت سارے ڈسٹربس تھے۔ اس حوالے سے یہاں پر کوئی مطلب جو فوڈ کورٹ ہے، کوئی مطلب تھوڑی سی پابندی نہیں ہے، مطلب کچرا وہاں، سب چیزیں وہاں۔ تو نیکسٹ ٹائم میں ہوپ کرتا ہوں کہ overall expo was good, but next time تھوڑا سا صفائی کے حوالے سے مجھے امید ہے کہ department of livestock and fisheries صفائی کے حوالے سے اپنی مینجمنٹ کو اور بہتر کرے گا۔ شکریہ۔ سبسڪرائب ڪيو اوهان جي پنهنجو چينل سوچ ٽي وي کي ۽ بيل آئيڪن کي دٻائڻ ڪڏهن به نه وساريندا۔ सब्सक्राइब करें आपके अपने चैनल सोच टीवी को और बेल आइकन पर क्लिक करना ना भूलें। Don't forget to subscribe our channel Soch TV and press the bell icon.